ہاں سرکار، بس ایہو کجھ فرق ہے، بس ایہو کجھ فرق ہے زردار تے بے زر دے وچ۔ اوں گزاری زندگی، اینکوں گزاریا زندگی۔ بہت اچھے، کیا بات۔ اوں گزاری زندگی، اینکوں گزاریا زندگی۔ ہݨ تہاݙے سامݨے سرکار استاد الشعراء عزت مآب جناب محترم استاد محترم سئیں غلام شبیر بے زر سرکار تشریف فرما ہن۔ اساں التجا کریسوں، اپݨا سوہݨا سوہݨا کلام ساکوں سݨوا تے ساݙے دلاں کوں منور کریسن۔ استاد غلام شبیر بے زر سرکار۔ شعر سمجھسن تاں انشاءاللہ ڈھیر پڑھݨ دا لطف آوے جی، تھوڑے پڑھݨ۔ کیا بات ہے۔ جتنا خود کوں، جتنا خود کوں رولی رکھے، جتنا خود کوں رولی رکھے، اتنا تیکوں ڳولی رکھے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جتنا خود کوں رولی رکھے، اتنا تیکوں ڳولی رکھے، تے روح دے روڳ طبیب نہیں سمجھا۔ کیا بات ہے۔ روح دے روڳ طبیب نہیں سمجھا، تن دے تار ٹٹولی رکھے۔ جتنا خود کوں رولی رہ ڳئے، اتنا تیکوں ڳولی رہ ڳئے، روح دے روڳ طبیب نہیں سمجھا، تن دے تار ٹٹولی رہ ڳئے۔ کیا بات ہے۔ تے من کوں مونجھاں مسل ݙتا ہے۔ من کوں مونجھاں مسل ݙتا ہے، ہاں کوں ہجر مکولی رہ ڳئے۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے، کیا بات ہے۔ دوبارہ پڑھو۔ کیا بات ہے۔ من کوں مونجھاں مسل ݙتا ہے، ہاں کوں ہجر مکولی رہ ڳئے۔ ہاں کوں ہجر مکولی رہ ڳئے، تے مہر دا مرہم کہیں نہیں ملیا۔ مہر دا مرہم کہیں نہیں ملیا، ہر کوئی زخم چچولی رہ ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہر کوئی زخم چچولی رہ ڳئے۔ تے پیار کوں کاروباری ویلا۔ پیار کوں کاروباری ویلا۔ وقت، پیار کوں کاروباری ویلا۔ پیار کوں کاروباری ویلا، مال دے ساویں تولی رہ ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پیار کوں کاروباری ویلا، مال دے ساویں، ہاں۔ مال دے ساویں تولی رہ ڳئے۔ تولی رہ ڳئے۔ تے جیڑھے ساوی سیت اچ ملے۔ جیڑھے ساوی سیت اچ ملے۔ جیڑھے ساوی سیت اچ ملے، تیݙے ساہ توں گھولی رہ ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے سئیں۔ کیا بات ہے سئیں۔ دوبارہ پڑھو سرکار، دوبارہ۔ دوبارہ پڑھو، دوبارہ۔ جیڑھے ساوی سیت اچ ملے، تیݙے ساہ توں گھولی رہ ڳئے۔ تے تانگھ دی تاݨ نی تروڑی بے زر۔ تانگھ دی تاݨ۔ تانگھ دی تاݨ نی تروڑی بے زر، دیداں دے در کھولی رہ ڳئے۔ کیا بات ہے سرکار، کیا بات ہے۔ کیا بات۔ کیا بات۔ تانگھ دی تاݨ نی تروڑی بے زر، دیداں دے در کھولی رہ ڳئے۔ کھولی رہ ڳئے۔ جتنا خود کوں رولی رہ ڳئے، اتنا تیکوں ڳولی رہ ڳئے۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے سرکار۔ کیا بات ہے۔ چار شعر اردو غزل دے پیش کریساں۔ صدقے، صدقے۔ دن میں آئے یا کبھی رات میں آئے جائے۔ دن میں آئے یا کبھی رات میں آئے جائے، جب بھی چاہے وہ خیالات میں آئے جائے۔ دن میں آئے یا کبھی رات میں آئے جائے، جب بھی چاہے وہ خیالات میں آئے جائے۔ اور معتبر ٹھہرا ہے ہر حال میں جب دل کے لیے۔ معتبر ٹھہرا ہے ہر حال میں جب دل کے لیے، درد پھر جیسے بھی حالات میں آئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا کہنے۔ کیا بات ہے۔ کیا بات۔ معتبر ٹھہرا ہے ہر حال میں جب دل کے لیے، درد پھر جیسے بھی حالات میں آئے، آئے۔ اور پردہ داری بھی ہے مقصود تو پردے میں رہنا۔ کیا بات، کیا بات۔ پردہ داری بھی ہے مقصود تو پردوں میں رہے، آئے جائے تو حجابات میں آئے۔ کیا بات ہے، کیا بات۔ کیا بات ہے۔ شعر دوبارہ استاد۔ پردہ داری بھی ہے مقصود تو پردوں میں رہے۔ بہت اچھا۔ آئے جائے تو حجابات میں آئے جائے۔ اور مجھ کو مقدور نہیں ہے جو رسائی اس تک۔ کیا بات ہے۔ مجھ کو مقدور نہیں ہے جو رسائی اس تک، اور وہ تو قادر ہے میری ذات میں آئے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ کیا بات ہے۔ سرکار دوبارہ، دوبارہ۔ اور مجھ کو مقدور نہیں ہے، مجھ کو مقدور نہیں ہے جو رسائی اس تک، وہ تو قادر ہے میری ذات میں آئے۔ کیا بات۔ اور منتظر دید و سماعت ہے مسلسل بیدل۔ منتظر دید و سماعت ہے مسلسل بیدل، وہ کبھی دل کے مضافات میں آئے۔ کیا بات ہے سر۔ دن میں آئے یا کبھی رات میں آئے۔ کیا بات ہے۔ جب بھی چاہے وہ خیالات میں۔ کیا بات ہے سر۔ کیا کہنا۔ کیا بات۔